ہر نیمگ ءَ چماں شانک بدے ءُ بچار، ہشکیں پوسٹراں، سوریں چماں، کوکاریں، آہ ءُ پریاتیں، زندگی ءِ آزردگیں ٹپاں، دگانی لمب ءَ نشتگیں بے وسیں انساناں، نادسترسی ئیں زندگیں بنی آدمانی مرتگیں کسہاں۔ مروچی ضلع کیچ ءِ بیگواہیں مردمانی کہول ءَ ڈی بلوچ مزن دگ بزاں سی پیک دگ بند کت ءُ نندانک دات۔ نندانک ءَ زالبول، گونڈیں زہگ ءُ مردین مزنیں کچے ءَ ساڑی بوتگاں ءُ اے ترندیں گرم ءُ لاڈیں دگ ءِ سرا نشتگاں پہ وتی بیگواہیں مردمانی آجوئی ءِ واستا۔ گوشگ بوت کہ بیگواہ بوتگیں شفیق دلدار، نعیم رحمت، اکبر اسلم، عارف سفر، وسیم امام، عاصم ملنگ، ناصر عیسی، سعید عمر، محمد دلوش ءُ پیروز نوربخش آجو کنگ بہ بنت۔ گوشگ بوت کہ ائید ءِ وشیں روچ نزیکاں، ہرکس وتی لوگ ءَ سردیں ساہگ ءِ چیرا نشتگ ءُ ائید ءِ تیاری ءَ کنگا ایں، بلے ما دگ بند کتگ ءُ وتی ورنائیں بچانی آجوئی ءِ واستا لاڈیں دگ ءِ سرا نشتگاں ءُ نندانک دیگا آں۔ لوٹ کنگ بوت، اگاں مئے مردماں میار ءُ گناہے کتگ، گڑا سزا دیگ ءَ پہ آمید گس جوڑ کنگ بوتگاں، آیاں عدالت ءَ بیارنت ءُ سزا بدینت، ناں کہ چو بیگواہے بکناں۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان، بی این پی عوامی ءِ راہشون سعید فیض ایڈوکیٹ ءُ ایدگہ سیاسی ءُ چاگردی راہشوناں تران کتگ۔ عکس کش مہراب خالد ءُ امجد مراد ءِ ہوریا، بلال بہار، گدروشیا پوائنٹ، تربت۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔